وڏو ظلم ٿي ويو آهي، خدا جو قسم آ، هيڏي گرمي به قهر ڪري ڇڏيا آهن. هوٽلن تي وڃون ٿا 300 250 رپيا ماني لڳي پئي آ، چانهه جو منهن پي به 40 رپيا، وڃون ڪاڏي؟ ڇو نه اڄ وڃي انهي دڪاندار سان ٻه نمبري ڪيان، گدرا ودرا پيا اٿس، هنداڻو ڪٽرايانس ڪو گدرو، گدرو ٿو کاوانس هلي. پئسا به ته ايڏا ڪونهن، 20 رپيا پيا آهن کيسي ۾، ڇا ڪيان؟ اڄ سائين جهيڙو ڪندا ته لتر کڻي کائيندم، پر گدرو به کائيندم. هلون ٿا ڏسون ٿا. اندرون ٿو وڃان ته ٻاهرون ناڪ وري ڏسندا وري ڪندا ماڻهو کچڙ ٿيندي، اندرون ٿو وڃان ته بس ڦري ڪري. السلام عليڪم استاد، ڇا حال آ؟ خوش آ؟ طبيعت ٺيڪ آ؟ فرسٽ ڪلاس۔ ڏٺم فروٽ تو تازو پيو هيو۔ هر شيء تازي آ، هي پٽالو تازا، ڀينڊيون تازيون، واڱڻ، هي گدرا، هي ڇا ڪريلا۔ ها۔ هنداڻو گدرو ته صفا ڳالهه نه ڪر۔ بس مان به چيم يار استاد لڙي اڃا فروٽ تازو رکندو آ۔ هڪڙو منٽ منهنجي قرضائي جي ڪال آئي آ دوست جي۔ اهو معنيٰ اڃا قرض نه لاٿو اٿئي۔ هلو۔ ٻيو ڪونه ٿا ماڻهن۔ هلو ابا جي مان بزي آهيان ڪاٿي پوء ڳالهايان ٿو 5 منٽ صرف۔ ابا۔ ابا۔ گدرا معنيٰ صفا اڄ هي ته بابا ٽئي داڻا معنيٰ رکيا ئي مان هنداڻي ۾ الڳ ڪري آهن ان جي ڪري ته هنداڻي وانگر مٺا. بس پوء مان کائيندم به اهي ئي. يار ڳالهه ٻڌ. ها. پاڙيسري آ سڀاڻي جهيڙو ٿئي مسئلو ٿئي فساد ٿئي انهي ٿيندو آ نه هڪڙو. مان اڳي چڪر ويٺي هيم گدرو مان ڪڍندم جي مٺو لڳو ته پئسا ڏيندومانء. اڙي ابا تون چتي هڻ. ها کائي ڏس نه نڪري مٺو پوء چئو. اها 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 ها تنهنجي ڳالهه ڀلي آ. ها ڇري نه آهي مان وٽ. مان کڻي آيو آهيان. هٽ جا نه نه. هي هي آهي نه مان کڻي گهمندو آهيان کڻي آ. چلو گدرن لاء کڻندو آهيان نه. بابا گدرو کڻي آ کڻي آ. خبر پئي ٿي خبر پوندي هن جي ها. ڀلو آ نه. آقا ته هتي ميان جي ڳوٺ ۾ جيڪو به مان کان وٺي ويندو آ نه. ها ها. پر پيو وٺندو آ. مان ڏسان ٿو ڀاء مٺو نڪتو ته پئسا آهن ته مٺو نه نڪتو هلڪي چتي ها ته پري ٿي نه. مٺو نڪتو ته پئسا. مٺو نه نڪتو ته مان پئسا نه ڏيندم ٺيڪ آ. ها سائين هاڻي خبر پوندي تون ته وات پري ڪر نه پئسا مان ڀريندم تون ڀريندين ها. اڙي سائين ڪري پئي آ هي ڪري پئي سائين ٻي ٻي ڪري اها ڪري پئي سائين تون مٿو ٿو اچين هروڀرو نه نه اها صحيح نه آهي. تون قرآن ڀلي کڻ سائين. ڏس ها گهٽيو آ سائين. گهٽيو آ. قرآن مان مٺو آ. مان ٻيو کڻندم من مزو نٿو اچي. هل هي هي ڏس. وڏو مٺو هيو ڀا قرآن تي پئسا ڀرائي ڪجهه نه. هي صفا هڪ نمبر. نه نه هي شيء مٺو نه نڪري نه. مان ته چوان ته هي تون ڪني کي گراهڪ گهڻو مان مطلب نه هلندو. ٻيو ته ڪو وٺي نه وري ائين ته نه چئو نه. هي هي ڏس. صفا بيڪار هي هلايو ڇو ٿا روزي ڇو ٿا ڪيو ٻڌرايان آيا ٿاڻي ۾. قرآن وڏو مٺو هيو قرآن. هي ڏسان ٿو نه هي. بسم الله الرحمن. هيڏي تون نه تڪ نه. اڳي چئين ٿو جهيڙو به نه ڪر بصري به نه چئي معنيٰ. مان پهريان توکي چيو تون نه ته بس پايان هي کنيون پايان هتي رک. نه ڀاء ڏس. ڏس مان اول ڳالهه ڪئي ها سڌي ڳالهه آ نه ها تون نه لاء نه تون نه لاء پئسا مان ڀريندم پئسا مان ڀريندم. ها ها. ڪنو آ سائين ڪنو آ مان نه ويندم سائين نه کائين سائين نه بابا ڪنا آهن هري بر نه هري بر رت ته وڃي ڪنو آ سائين مصري آڙي نه آهي قرآن تي مصري هري بر ڇڙو ڪنا رکو ٿا سائين ماڻهو وري ٻيا ٻڌا وري اهي به نه ڀلا ٻيو ڪڍو بس ٻيو ڪڍ ها لاسٽ پر آخري اي آخري داڻو نه تو مٺو نه اي ضمير شرما کي ٽيون ڏينهن گڏ چئي پئي ني گدرا ڀلا ٿي ڪنا کڻي گهمندو ٿو وتي ڇا ٿو ڪرين ها اي ضمير علاج ڪندو تو هن کي وٺ ڪنهن گدرا ڪون ٿس ري موقعو ٿو ٿو ها سائين مان ٻڌ منهنجي ڳالهه متان شهر دريا فشري ڪرين انهي ڪري ته مان به چوان ٿو آهستي ڳالهاء فشري نه فشري نه فشري نه تي ها سائين مان آخري ڪڍندو ها نه وڻيا نه تون هروڀرو ڪنا بادشاह امر هات پر هات باگڙي باگڙي وارو ڳوٺ ٿو يا تون سائين لاسٽ آخري آ الله ڀلائي ڪري آخري تون پري ٿي نه ڪنا نه نه مان پري آ 50 50 100 150 ڇا سائين ريٽ ٿو هڻي مان نه کڻندم اول ريٽ ٿو هڻي نه مان ٻئي جي لاء هڻان ٿو مان هو مان گهڻي ۾ کپايان اهو اها ڳالهه ڪري ٻين کي ٿا پين اسان شهرداري آ نه اسان جي ڏس ڏس هاء هاء ڳاڙهو مک هلا هاء رنگ ته ڏس قرآن تون تعريف آڱوٺي کان ڪرين ٿو يا کائيندم ته مان نه ها نه هني کي مان فضيلت سان ڪٽيان ٿو من مٺو هجي. آهن مٺا سڀ پئسن کان بس ڏرو اٿس الله خير ڪري. سائين هاڻي فضيلت سان ڪيئن هاڻي ۾ ڏسان چکيو آهي نه چکيو ٿي اڃا توهان اوڏي منهن ڪيو ها. مڙدي وارا ٻار آهن. گنائي بانگي ادرا ڪياري مان نه کائيندو سائين. مان نه کائيندم. پئسا ڏي هيڏي. ناهي مان سائين ڳالهه وٺ ادي پئسا ڏي ڇو ڀلا. هڪ ڳالهه ٻڌ. ڇا ٻڌان؟ مٺا نڪرن مان هڪ جي ٻيڻ ڀريان. ڇا ڇا ٻڌ؟ ٻيڻ ڀريان شري نه. ڇري نه تون ڀلي نه تون چيو نه بصري نه چيو نه. پوء تون هاڻي منهنجا ٽي گدرا وٺرايا ٿي. سائين مٺا نه توکي چيم پهريان جهيڙو ته ناهي نه ڀائري آ نه. نه نه. معنيٰ هي باقي ٽرو آ. بس مان ڇا ڪيان تان اهڙا گدرا رکندو بابا شهر دريا سڀان جهيڙو ٿيندو توکي مان پهريان ئي چيم. منهنجو ٿئي ٿو تنهنجي مٿان منهنجو فيصلو ٿئي ٿو. ماڻهو گهرائيندم ادا هيڏي اچو بابا هيڏي اچو ڳالهه ٻڌو هي ٻڌن پيا شاهد ادا مان هن کي چيم ته گدرا کائيندم جي مٺو نڪتو ته نه بابا هي ڏسي ٿو بيماني هاڻي وري جيڪو مونکي هو ته ڏي ڀلا مونکي ڏي صحيح آ مونکي ڏي بابا هي ماڻهو ٻڌندا هي سنگت سڄي ٻڌي ٿي سائين مان هن کي چيم پهريان ته گدرو مٺو لتو چتي هڻندومانء کاڌم پئسا ڏيندومانء ته نه ڏيندومانء صحيح آ نه سائين ها شاهد آ نه سائين سائين سڀ شاهد بيٺا اٿئي شاهد بيٺا اٿئي نه پوء ٿيلهي ۾ وجهي ڏي نه اي شاهد بيٺا ٿي اي سڀ ماڻهو رش ڪرائي ٿي بيستو ڪندومانء نه همت ڪندو نه ها بس همت ڪندو مان ته مان پوليس کي ٿو گهرايان شوري مان کي پنهنجي ڏئي ڇڏ پر ٻئي کي چتي ڏيندومانء مان بس ٻئي ڏي مان ته وڃان ها وٺ ڀاڄي کائي جا او هنداڻو ڏئي ڇڏ دس جا نه ڪي نه مان اڳ قرآن هيڙي تا مان بابا هنداڻو کڻندو مان قرآن تي هنداڻو هنداڻو ڏي هنداڻو ڏي هنداڻو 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 ڏي بس اڌو هاڻ قرآن غريب آ غريب آ هنداڻو هنداڻو ڏي هنداڻو الله خبر ته پئي ماڻهن سان ماڻهن سان ناانصافي ڪيو ٿا ماڻهن سان انصاف ڪيو ٿا خبر پوي نه مان هي مين کي ڏيندم بس هي مين کي نه مين کي ڏيندم مين کي پوء کائون ٿا اتي مين کي ڏيندم ناانصافي اسان جي شهر ۾ ناانصافي ڇا انصافي هنداڻو به گهڻو وڏا مٺا آهن گدرا پئي جايا قرآن ايڏا مٺا لڳا پيا قرآن تي مان هن کي گهر ٿو کوا هلي خبر پوندي اتي. گدرا ڪاڏي کايان ٿي واھ. تون به کائيندين ها 50 ڏي گڏجي کائون ٿا. بس صحيح آ. ها همت ڪر ڏي مان کي همت ڪر همت ڪر همت ڪر همت ڪر 100 ئي ڏي بس 100 100 ڏي. وڪڻي ٿو گدرا. نه نه هي نه هن کي مين کان ڏيندو بابا مين کان کائيندو. مين کان ڏيندو مان ڏٺم 50 روپيه ۾ ڏيس ٿو. مين کان کائيندو. مين کان بس مين کان نه مين مان پئسا نه وٺان پاڻ کائين. مين کان الا مين کان نه مان ها مين کان. پوء وٺان ٿو پئسا. ها مان چيومانس مين کي ڏي وڃي خراب آهن. سٺا نمونا هلاء عزت سان هلاء شهر ۾ رهين ٿو شهرداري آهي اهو سک نه ته پوء تون اسان کي خبر پوندي رڙ. نه نه سيدو تون وڃ ته صحيح نه هاڻي. 50 وڃائيندي منهنجو وڃ ته وڃ تون. اري هيڏي آ هيڏي آ تون اڪيلو ڪيئن ٿو کائين پئسا ته ڏي نه مان کي چريا پئسا ته ڏي نه مون کي. پئسا ته. هٿ نه لاء بس هاڻي بس 50 پورو ٿيو تنهنجو 50 پورو ٿيو 50 ٻيو ڏيان ٿو مان ٻئي کي ڏيندس 50 پورو ٿيو ادا تان مون سان کائيندو گدرا 50 روپيه ڏيو گدرا کائون 50.